السلام عليكم ورحمة الله وبركاته، معكم خالد وماكس من قناة خالد QX 2. واليوم عندنا سكنات مسربة واغراض مع اسعارها الكاملة، فاتمنى من كل واحد يشوف المقطع هذا مو مشترك في القناة يضغط على زر الاشتراك وبرضه ال like، وتاخذ المقطع وتنشره في جروبات فورتنايت في كل مكان. وقبل لا ابدا يا عيال، جايب لكم قناة اسامة، طبعا ينزلكم عن لعبة Realm Royale، فرابط قناته راح تكون تحت في صندوق الوصف. وباذن الله اذا وصل 1000 مشترك راح يسوي لكم giveaway على 50 store مقسمة لاربع اشخاص، فاتمنى منكم تروحون تشيكون على قناته وتشوفون اللعبة اللي هي Realm Royale، ممكن تعجبكم اللعبة هذه. وبرضو اتمنى منكم تشتركون في قناته، فرابط قناته راح تكون تحت في صندوق الوصف. الحين خلونا مع سكنات المسربة، ومع اول skin واللي راح يكون ب 1500 ومن نوع ال epic. اما ال skin الثاني واللي هو skin البنت، نفس الاول اتوقع بس انه نوع البنت، واللي هو سعره ب 1500 من نوع ال epic. والحين خلونا مع ال skin اللي بعده واللي راح يطلع لكم قدامكم، سعره ب 1200 V-Bucks ومن نوع ال rare. اما ال skin اللي بعده راح يكون ب 1200 V-Bucks ومن نوع ال rare نفس الشيء. اما ال skin الثالث راح يكون سعره ب 1200 V-Bucks. اما ال skin الرابع والاخير راح يكون حزمة ال5 دولار القادمة. اي نعم يا عيال، اخيرا skin جامد ويستاهل انك تشتريه ب5 دولار فقط، ويجيك معه 600 V-Bucks. قريبا باذن الله راح ينزل، ما ادري الصراحة بعد اسبوع او اسبوعين او 3 اسابيع، لكن هو skin ب5 دولار القادم. اكتبونا رايكم تحت في الكومنتات عنه. والحين خلونا مع مظلة واحدة مسربة واللي راح يكون سعرها ب 800 V-Bucks. والحين خلونا مع الفؤوس المسربين. طبعا عندنا تقريبا خمس فؤوس مسربين او ست فؤوس، واول فاسين راح يطلع لكم قدامكم سعرهم ب 800 V-Bucks ومن نوع ال rare. اما الفاسين الثانيين راح يكون سعرهم ب 800 V-Bucks من نوع ال rare. اما الفاسين الثانيين راح يكون سعرهم ب 500 V-Bucks ومن نوع الاخضر اللي هو uncommon. والحين خلونا مع تسريب الرقصات. وبس يا عيال، اكتبونا تحت في الكومنتات وش الرقصة اللي عجبتكم من الرقصات المسربه هذه. وبس، كان معكم خالد وماكس من قناة خالد QX 2. اتمنى من كل واحد يشوف المقطع هذا مو مشترك في القناة يضغط على زر الاشتراك وبرضه ال like، وتاخذ المقطع وتنشره في جروبات فورتنايت في كل مكان. ولا تنسون تشتركون في قناة اسامة، رابط قناة راح تكون تحت في صندوق الوصف. باذن الله اذا وصل 1000 مشترك راح يسوي لكم giveaway على 50 store مقسمة لاربع اشخاص، فرابط قناته راح تكون تحت في صندوق الوصف. اتمنى منكم تشتركون في قناته وتشيكون عليها، ان شاء الله تعجبكم. وبس عيال، لا تنسون تتابعوني بالانستغرام، انستغرامي راح يكون تحت في صندوق الوصف. و peace out.